فيكم سات الالبن آخر ولي وافظ وقائد هو ناس حتى تسكنه الزكاة ونتمتع فيها طويلا يا رب محمد وعلى محمد وعجل فرج آل محمد اللهم صل على محمد وعلى محمد صلوات هو على محمد اتنی لمبی چوڑی مجلس میں پڑھنی نہیں تو سلوات سارے یک زباں ہو کے پڑھو میں بڑا ممنون ہاں اپنے بھائیاں دا مولا انہاں دی زندگی دراز کرے پھر صادق شاہ صاحب دا ٹائم آئی تو میں منت کیتی جو میری خالت چیلم آئی تو میں سچک پہنچا پھر بانی مجلس کو بھی میں معافی منگسا حاضری دی مجلس ایک ایسی صلوات پڑھو آل محمد دا خالق راضی ہو جا اعوذ باللہ سیدہ میں پوری ذمہ داری نال پیادا ہر چوک تے مارے نے زہرا دی میں کائنات قربان کر چھوڑا اللہ گواہ ہے مومن تاں دے رون واسطے بناوٹ نہیں ذکر حسین جڑا ایتھے آندا او قبر حسین سمجھ کے آندا میں ہنے ہنے زواری چولیاں جی کراں میں صدقے جاواں دعا منگی کرو انشاءاللہ کہیں دیاں دھیاں انج بے وارث نہ ہوں اگر تہاڈی طبیعت ہوے میرے دل چاہندا میں درداں نال دوویں چ سناواں تے اپنے براون ممبر دیواں آخ جانے تے ملکہ شام بابا جی جی کر میں بسم اللہ کراں او سادات غیر سادات شام کھا گئی علی دی ایک بار آنکھوں نہ ہویا شام نہ رلنا علی دی بہارا ایک بار آنکھ آئے حسین بہارا چمن میں کائنات قربان کر چھوڑا میں دیا قربان کر چھوڑا چوکی دیر لگی ہے یار میں نو کر ملا زندگی ہوئی تیری دیا دیکھا جو میں آج تیری پردے چ بیٹھی ہوئی ہیں آپ بھرا دیکھا تنا کل مڑ کے منگ دی رہے زندگی ہے میں صدقے جائیں من ویک بھائی آدھی رہی ہے بھی رم میں مدینے
اللہ گواہ ہے بانی مجلس سیدہ دا ہر ذرا بن عمر کہ کیوں رک جائے میرے کیڑے سجن بچائے نہیں جن روکنا او کس گہن میرے پردہ مینو ہمت دے اگلا وین میں سنا دیواں دھیاں والے بیٹھے ہو شریفاں دھیاں ڈھیر پیاری تساں میری گل سمجھی نہیں قاتل دے پاسے دیکھ دینا میرے ملین کیتے پیے دھیاں دی میرے دکھے ہوئے زخم چھوڑے سا زندگی دا پتا کوئی نہیں تو من وے حسین دا واسطے سیدہ دا ظالما ذرا مرے نہ خنجر زمین تے کیوں رکھے او بدماش زلفا جو حد کیوں کڈے آئی او کمینا خیمے والے پاسے کیوں ویدا ہے تینو پتا نہیں میری بھیڑی دروازے تے کھڑی ہیں اے کتا ہسیا ہے بکواس کر کے آدم میں رک گیا کر لے آج مر دے تو مر جاؤ رون جو آیا بیٹھا پل لے سیدی آواز دے ظالما اپنے دور دی بتول اپنے دور دی زہرا کھڑی ہے او بدماش دھیاں دے سامنے پیو نہیں مریدا پیو دے سامنے دھیاں نو نہیں مریدا اے کتا ہسیا ہے بکواس کر کے آد ہے تینو دھی دے سامنے انہوں تو فوراً بعد جناب حیدر رضوی صاحب انہوں تو فوراً بعد جناب تنویر عباس انہوں تو فوراً بعد جناب حسن رکن صاحب تشریف فرمائیں وہ خطاب کر سکتے ہیں